باع الماي عيني، مي طين، بوري اساله مي طين. ادري جايبين من النهر ومخلين الغطاس ودازين اياه. لك يا ما يخابط، لك المي يخابط مال المزارع مو هيجي. طين. ادري لا واحد يقدر يغسل بيه، لا واحد يقدر يطبخ بيه. وجهي ما اقدر اغسله عمي، هذا طين طين. هذا الماطور وهذا مليان طين، هذا مليان. يا رب ساعة السوداء. لا تقدر كل حتى ايدك ما تقدر تغسل بيها. مي نار انظف. في الموضوع ذاته، أهالي منطقة دور المصفى بالمنطقة السابعة في الدورة جنوبي بغداد اشتكوا هم كذلك من حال المياه الواصلة إلى منازلهم، ونشروا مقطعا مصورا يبين امتزاجها بالأتربة والطين. هذا الماي طين اليوم قاعد يطون. ماي بغداد.